الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب شرح السنة للإمام البربهاري رحمه الله. عنوان الدرس من هلال خطر فكر الجهمية على الأمة. خطر مالت انجد أدقى مالت فكر مالت استعيت حساب الجهمية مالت جهمية يتبالو يتسنو بدنوش ينسو استعيت أدقى مهنو على الأمة الإسلامية بإسلاماوي محابر رسب وين بمسلم أمة وسط من أين تادقى عند جهمية مبالو تنجدي نسبة إلى جهم ابني صفوان وبلنا المؤسس كان بايهو من أرجوال بلنا لهن الفكر بطعم يصفافنا يا بازاو سويا اشتوك اسمه من جهنمي بلال ابن المبارك الفرقة الجهمية من أرجوا يقطرون بلنا من الفرق الإسلامية من 73 يقطروا أتشوم الزهم لا يعني نمي أيد أبابا لناقينيالن سلزة هذا قال أذنابو تشاتشو علو بالفنا بلل نقر أدلم من النقاقر. طيب نسخة الشرح كرتن ودتاوقوا نسخاتين لتفسير نمالسالن. واعلم أن أهل العلم لم يزالوا يردون قول الجهمية حتى كان في خلافة بني العباس. إن ليلة المهم محل الاختلاف انت تقيد الله. حتى كان في خلافة بني العباس تكلمت الرويبضة في أمر العامة وطعنوا على آثار رسول الله صلى الله عليه وسلم وأخذوا بالقياس والرأي وكفروا من خالفه فدخل في قولهم الجاهل والمغفل والذي لا علم له حتى كفروا من حيث لا يعلمون فهلكت الأمة من وجوه وكفرت من وجوه وتزندقت من وجوه وضلت من وجوه وتفرقت وابتدعت من وجوه إلا من ثبت على قول رسول الله صلى الله عليه وسلم وأمره وأمر أصحابه ولم يتخطى أحدا منهم ولم يجاوز أمرهم ووسعه ما وسعه ولم يرغب عن طريقتهم ومذهبهم وعلم أنهم كانوا على الإسلام الصحيح والإيمان الصحيح فقلدهم دينه واستراح. واعلم أن الدين إنما هو بالتقليد والتقليد لأصحاب محمد صلى الله عليه وسلم. رزمنا على فكرانه يتناقروا مجرش علي نقرون بتقليد دمدمت ولنا فيه نظر. طيب دي خطر فكر الجهمية على الأمة من عنوانه بلنا الزلاي نقرال. واعلم وقال صاحب الكتاب رحمك الله እንግዲህ መትኑ ይሄንን ይጨምራሉ ብዙ ቦታ ያዛኛው ላይ ያለ የለም ቅድም ቀራሁት ላይ የለም ጁምላ ዱዓኢያ ነው አላህ ይዘንልህና እወቅ هذا نصيحة لطالب العلم أن أهل العلم قالوا يعلم بالبيتوች ዑለማዎቻችን ዑለማው أهل السنة والجماعة بدي العلم إذا أطلق علم الكتاب والسنة على فهم سلف الأمة السنة بلنا العلم كتباله የዕልም ባለቤቶች አሉ ለም የዛሉ አልተወገዱም ያልተወገዱ መሆናቸውን ወቅ የሩዱና የሚመልሱ ከመሆን እቺ የዛሉ የምትባለው እንግዲህ እንደነካነ ትሰራለች ዋው ስሟ ነው የሩዱና ጁምላው في محل النصب خبره የሩዱና መፍዑል قول الجهمية የጀህሚያዎችን አባባል የሚመልሱ ከመሆን አልተወገዱም እንግዲህ على الجهمية رد يصافوا ብዙ ሰዎች አሉ من بينهم الامام احمد كذلك عثمان الدارمي صاحب السنن ሳይሆን ሌላ ዑስማን ነው ብለን ሌላ ዳሪ ሌሎችም ብዙ አሉ ስለ ጀህሚያ ረድ የጻፉ ብዙ ሰዎች አሉ እና ዑለማዎቻችን ወአህለ العلم በጀህሚያ ላይ ወየጀህሚያዎችን አባባል የሚመልሱ ከመሆን አልተወገዱም حتى كان في خلافة بني فلان يقدموا نسخة من بلاد بني العباس زلا يوقونه እንግዲህ ያልተቀሱት ይላሉ አንዳንድ ንስኻ ላይ
بنو فلان خلافة سيدرس اسكمي درس درس يدي في خلافة بني أمية كسمانيا منامن عمت بلاين وخلافاتشو زالا يقولوا بمولو على قول الجهمية من يدرج نبر إما اللسان درجة إلاتشوم سلطان لا يالدرسوا منهم قمة على تسطاتشوم نبر حتى في خلافة بني العباس في أولها خلافة بني العباس طرو نبرت جلالو يسوي كذابوا هلانه انجدي منو يمتاو تغيير يمتاو ينس خلافة يدرس جزء تكلم الرويبضة في أمر العامة رويبضة سلامة هبرسبو قداي من ناقر جمرو الرويبضة سفسر الرجل التافه يتكلم في أمور العامة من ما يتاو كيت اندمتا من نوكله يناقرال كما يرى ويشاهد اسلمنا نوكله مفتي هنا يقرب من قرا شهو مانو مندنو مؤهلات للفتوى وللتكلم عن امور الدين سلازي الرويبضة مالت بز تفسروا الناس تناقروا العامة مالتكم سلا مهابرسبو قداي سلا الأمة الإسلامية قداي وكلوا الناس تناقروا وطعنوا على آثار رسول الله صلى الله عليه وسلم يا الله ملاك تنيان فاناوش أحاديثوش الناس معيب جمروا طعن مالتكم ترقوم الناس موقات مالتنا أهون طعن معنوي من ما أدركنه معيب ما نور آثاروችን ማነወርና መመለስ ጀመሩ واخذوا بالقياس والرأي ትናንት ምን እንዳልነው وضع القياس والآراء ይሄ ቂያስ ማስመሰል የሚባለውንና አስተያየቶችን ዕቁሎቻቸውን አስላርገው እነሱን መያዝ ጀመሩ وكفروا من خالفهم እነሱን የخለፈን አካል እነሱ የነሱን አስተያየት ያልተቀበለን ምን ማድረግ ጀመሩ እስልምና በእኛ አቅል ብቻ ነው መረዳት ያለበት ብለው የኛን አይነት መረዳት ያልተረዳ እስልምና እሱ ምንድነው አሉ ኻሪጅ عن المل ከእስልምና የወጣ ነው ያሉ ማክፈር ጀመሩ فدخل في قولهم በእነሱ አባባል ገባ الجاهل ማያቅ መሐይም ማለት ነው ሐቅና ባጢልን ማያቅ እነሱ አስተያየትና እነሱ አባባሎች ውስጥ ገባ والمغفل مغفل مالت እንግዲህ ምን ማለት ነው ያገባ مغفل ضد المنتبه مشود የሚታለል ነቃ ያላለ مشود እሱሱ ተፍኪር የሌለው እነሱ ቀውል ውስጥ ገባ والذي لا علم له ዕውቀት የሌለውም እነሱ አባባል ውስጥ ገባ حتى كفروا من حيث لا يعلمون فما يوقت بكل من عرقوا ينسون الرأي بمقبلنا يهنن قياس رأي بماسكمت كسلمنا اسكميواتو درس طيب قول الجهم كفر كل اسلمنا ملون ضد ነው የሚሉት እነሱ اسماء الله وصفاته አያሰብቱ استواء الله على عرشه አያሰብቱ ወደፊት ይፈስላሉ ያንን እንግዲህ ያረገ لا شك أنه كافر بل بعض تلك المسائل تخرجه من المل فما بالك إذا اجتمعت سلازي بزبا كل كفروا فهلكت الأمة من وجوه الأمة الإسلامية بالنزي سوچ استيايت سابع طفوا ببزو بكل هلاك مالت እንግዲህ ዲናቸው ዲንህ ከጠፋ ጠፋህ ነው ዲን ከሌለ ሐያትህ ምንድነው የሚሆነው እንዳለ መኖር فهلكت طفاች الأمة والأمة الإسلامية من وجوه مالت ببزو بكلوች وكفرت من وجوه ببزو بكل ደግሞ كفروا وتزندقت من وجوه زندقه تزندق ማለት ደግሞ ግድና አልባ መሆን ነው ብለናል ማስመሰል ውስጡን ኩፍር ይዞ ላውን ምን ማድረግ ነው እስልምና የሚከተሉ በዛ በኩል በብዙ በኩል ደግሞ ዝንዲቆች ሆኑ وضلت من وجوه ከብዙ በኩል ደግሞ ጠመሙ وتفرقت وابتدعت من وجوه ተለያዩ ፈጠራውስ ገቡ በብዙ በኩል ከዚህ እንግዲህ استثناء ሊወጣ ነው ከነሱ አላህ ያርገን አሁን ከሆኑት አሁን ከተጠመሙት ከከፈሩት ከተሳሳቱት ከጠፉት
የቀውል الجهم ተቀብለው እንደዚህ ከተሳሳቱት ማንን استثناء ሊያወጡ ነው إلا من ثبت على قول رسول الله صلى الله عليه وسلم بالله ملائكتኛ አባባል ላይ የጸና ሲቀር እንግዲህ عليكم بالعتيق ተብሏል ይህ ሁሉ ጅምብር ሲፈጠር አይ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲስ ነው መከተለው እሳቸው እንዳሉት እሳቸው እንዳመኑበት ሱሐቦቻቸው እንደተቀበሉና እንዳመኑበት በእነሱ አረዳት የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀውል እሱን ነው መከተለው ብሎ በዛ ላይ የጸና ሲቀር ሌላው ጥሜት ውስጥ ገባ ወአምሪሂ በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትእዛዝ ላይ የጸና ሲቀር ወአምሪ አስሐቢሂ በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትእዛዝ ወይ በእነሱ ጉዳይ ላይ የጸና ሲቀር እነሱስ ምን ሆኑ ማለት ነው በቀው على الجاد او الصراط المستقيم ቀጥ ባለው መንገድ ላይ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከብዙ ሱሐቦች ሙስሊም በቅርቡ አሳልፈናል لا تزال طائفة من امتي نسنات لا يضرهم من بروايات كثيرة من عدة اصحاب كبዙ ሱሐቦች የተወራ ሐዲስ ነው متواتر የሆነ ሐዲስ ነው ተብሏል حد التواتر ደርሷል የሱን ማዕና ይገለጹልን ولم يخطئ احدا منهم يتخطى قدم يالنا አሁን ደግሞ ولم يخطئ احدا منهم ከነሱ አንድን እንኳን ምን ያላረገ ተሳስቷል ያላለ ሲቀር منهم ማለት من اصحاب محمد صلى الله عليه وسلم رضي الله عنه ስለዚህ እኛ ሱሐቦችን ሁላቸውንም ምን እናረጋለን ነው የምንለው ከአህል ሱና ወልጀማዓ ነተወላሁም جميعا አንዳንዱን ተበሪ አርገን አንዳንዱን ተወሊ አናረግ ሁላቸው ምንድናቸው نعم عدول ናቸው ነተወላሁ نحبه طيب ስለዚህ ያንን ማለት ነው የፈለጉት እንጂ ማዕሱሞች ናቸው ማለት አይደለም ያላስ እነሱን ተኽጢአ ያላረገ ማለት ሱሐቦች አይሳሳቱም ያለ ማለት አይደለም ሱሐቦች ምን ያረጋሉ يخطئون ويصيبون لكن እንግዲህ በእጅቲሃድ በመናምን ስለሆነ ከነሱ እጅቲሃድ አርጎ ሙሲቡ ሁለት አጅር አለው ነው ምን እጅቲሃድ አርጎ የተሳሳተ ደግሞ ምን አለው አንድ አጅር አለው ኸጣው ምን ይሆንለታል መግፉር له ይማር በዛ አይነት መልኩ ነው የምንረዳው አለዛ ዒስማ የሚባለው ደረጃ للانبياء والرسل ብቻ የተሰጠ ደረጃ ነው ከአልአንቢያ والرسل ሌላ ምን የለም ማዕሱም የለም طيب ولم يتخطى احد منهم قدم بالنو نسخه እነሱን ያላለፈ ማለት ነው የሚመጣው ጋር አንድ ይሆንብና ولم يجاوز امرهم የነሱን ጉዳይ ያላለፈ ሲቀር እንግዲህ ሱሐቦች የሱሐቦችን ፈለግ ሽብረን ቢሽብር ذراعን بذراع የተከተለ ሲቀር እነሱን ካለፍክ ጋሊ ትሆናለህ ብለናል ከነሱ ደግሞ እንትን ካረክ ምን ትሆናለህ ሙቀስር ትሆናለህ አثر عمر بن عبد العزيز በጊዜ እንዳል ووسعه ما وسعهم صحابوችን የሰፋው ሰው ሲቀር نحن يسعنا ما وسع الصحابه እንግዲህ እነሱ ያረጉትን እንኳን عشر المعشار ብናረግ والله يكفينا هذا እኛ አዲስ ነገር ለማምጣት ሱሐቦች የማያውቁት ፈጠራ እነሱ ያልሰሩት ያላሉት እምነት ስለዚህ እነሱ የሰፋው ሲቀር ولم يرغب عن طريقتهم كالناس من قد يراقنا يالتلا سكر ومذهبهم كالناس اغواغوازم يراقنا يالتلا سكر وعلم ياوق سكر الا ان يسغبان ነው ሁሉም ላይ انهم اي الصحابه رضوان الله عليهم اجمعين ሁላቸው كانوا على الاسلام الصحيح በትክክለኛው እስልምናና والإيمان الصحيح በትክክለኛ ኢማን ላይ ናቸው ብሎ فقلدهم دينه واستراح دينون من አረገናሉ በእነሱ ተከተለና ያረፈ ሲቀር እንግዲህ እሳቸው ይሄን ተቅሊድን ተጠቀሙ ተቅሊድና ኢትባዕ ይለያያል ያ ሸባብ ተቅሊድ ማለት በእኛም በቋንቋችን አለ ተቅሊድ ማለት እኮ በእኛ በቋንቋችን ምን ማለት ነው ያ ሸባብ ይሄ ቃ ተቅሊድ ነው አስሊ ነው ይላል ምን ማለት ነው ተቅሊድ ማለት አስመስለው የሰሩት የፎርጂድ ምናምን የሚባለው ነገር ማለት ነው እና ተቅሊድ ማለት በቋንቋ በአረበኛም ደረጃ
አንድ ነገር ደሊሉን ምንንም ሳታቅስም ብለህ እንዳረገው ምን ማድረግ ነው ማድረግ እሱ በሸሪዓችን ቦታ የለውም ብለን اتباع ማለት ተከተለዋለህ ሰውየውን اذا عرف الدليل واخبرك بالدليل بدليل ሰውየውን መከተል ምን ይባላል ይያልን اتباع ይባላል ዝም ብሎ በጭፍን መከተል ምን ይባላል ተቅሊድ ይባላል ስለዚህ ሰውየው ተቅሊድ የሚለው ቦታ ላይ ምንም ቢጠቀሙ ጥሩ ነው ይያልን واعلم قالوا አሁንም ደግሞ وقالوا ان الدين دين ማለት انما هو التقليد እዛ ላይ بالتقليد መከተል መሆኑን ወቅ والتقليد لاصحاب محمد صلى الله عليه وسلم تقليد ደግሞ ለማን ነው የሚሆነው للصحابه رضوان الله عليهم اجمعين ስለዚህ ይሄንን ቅድምም እንመለሳለን ብለናል نقرأ قليلا ما كتبه الشارح ثم ننتقل الى الفقره التاليه على كل خطر فكر الجهمية أو خطورة فكر الجهمية على الأمة قلصنا قرآن خلفوا حديث خلفوا كراساتشو مسارات أصولات شامتتو النزاناتشو سلمنا بلو بالنزاوست يقبا مؤمن مسلمنا الزاوست يقبا كافرنا قاون بفيت بزبلنا لا شباب ينسوا الراجوج من لم يعرف نسمم لم يسلم إلى الناس يا متت نجار كون نسمم أميلت نجار الله يا شاعرة والماتوريدي السنة لاوقة من على رقم ماله لم يسلمنا مبالو أصلا مبالو بلغام درجة الناس سجن مرت من دنا لم يسلم الال كاهم بفيت فسروا الله رمزه من لم يعرف نسمم لم يسلم كذابوا على يبنون على هذا أحكام مشتو في الجنات يسون مشت ماقبات يتشالال يسون جنزب مزرف يتشالال قدي من عرقوت حربي عرقوت ينسون معتقد من سلال عرقا بتشا سلا التكتل بتش طيب يتشن فكرنا هنا ودم يكتلوا نملس على طيب أقول إن قول المؤلف رحمه الله واعلم أن الدين إنما هو التقليد يلاحظ عليه هذا التعبير ملاحظة النار قال لنا عبابالو لأن التقليد هو الاتباع بلا دليل تقليد مالتي على دليل مكتل سلوهنا الزي عبارة ولا ينقديه ملاحظة النار قبتها الانتقاد مالتنا ولو قال إن الدين هو الاتباع لكتاب الله عز وجل وسنة رسول الله صلى الله عليه وسلم على فهم سلف الأمة من الصحابة والتابعين ومن تبعهم بإحسان من حملة الحديث والأثر لكان هذا التعبير هو الصواب لأنه صوابي ونبت مكنات يوافق ما أمر الله به في كتابه حيث يقول أهوني ألنو عبارة شارح ويعمدت يا الله سبحانه وتعالى تزاز سلم اسمع ما وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون ويقول اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون فالاتباع لمن سلف قبلنا على أثر الدليل من كتاب وسنة هذا هو الحق وبالله التوفيق كن يقدموا دقاق سلف وچالو النسن مكتل بايهون بما سرجا من كتاب وسنة تككلنيا مكتل مالت يهنا سلزي تقليد فقلدوا سايهون يالا يالله ولتم آيالاي وأن هذا صراطي مستقيما فماذا فاتبعوه اتبعوا ما أنزل إليكم من ربكم سلزي يمجمر يوان فكرة يمجرش عكبابي يتتكمتن فكرة الإمام البربهاري عليه رحمة الله باتباع تعبير بيارقو نورو من دلنا ومن له أصوبنا أو لا تككلنا بابال هنا والله أعلم نكتلو فكرة الزوجة جهمية وشقاية يا زنو عنواني ستتال من قال لفظي بالقرآن مخلوق فهو جهمي لببل لفظي بالقرآن من على مخلوق يا لاكال يسوي من هنا لمن جاي مدبا جهمية وشقاية مدبا يا شباب هي مسألة الإمام البخاري لا يتلصق عبابالنا على المساج ساتشو كتاب صفوان
በእነዚህ በቀደርያዎች ላይና በሙዕተዚላዎች ላይ የሚመልስ خلق افعال العباد የሚባል ኪታብ አላቸው جزء بسيط جزء صغير ምንድነው የሚለው عنوانه خلق افعال العباد እንግዲህ እነዛውን የጠቀስናቸው ሰዎች ሰውዬ ስራውን የሚሰራው ራሱ ፈጥሮ ነው ይላል ሱብሃንአላህ ስለዚህ الامام البخاري ምን በሚባል መለሱ ይያልን ነው خلق افعال العباد የባሮች ስራዎች አላህ ነው የፈጠራቸው ተፈጥረው ነው የሚል ኪታብ ጻፉና እንግዲህ ሱን ሙታባዓ ወይ ሙራጃዓ ማድረግ መቅራት ያስፈልጋል እዛ ላይ ያላሉትን بعض اقرانه ትንሽ መጀመሪያ ላይ እንግዲህ ወደ ሆነ ሀገር ሲሄዱ ተቀበሏቸው ብለው ምናምን ብለው አስተጋብተው ነበር الذهلي رحم الله الجميع በኋላ ላይ እንግዲህ غيرا ምናምን የሚባል በين الاقران ያለ ነገር አይቀበሉትም ብለዋል الحافظ الذهبي ይሄ ሰውዬ ይሄን ይላል ብለው ለሰቁ ምን አረጋቸው ሰው እንትን እንዳይላቸው አረጉ እሳቸው ተጠይቀው አላልኩም እንግዲህ አድራ بنفسه هو لفظي بالقران مخلوق من አላልኩም አሉ ቡኻሪ አላልኩትም አሉ እንግዲህ አዋኺር الصحيح فتح الباري ማለት مراجعه ማድረግ ይቻላል استطاع ያለው ስለዚህ አሁን የሚለው عنوانه لفظي بالقران مخلوق قال ሰውየው ምንድነው አሉ ጃህሚና ያባባል እንግዲህ ሁለት አባባል አለው ሁለት ማዕና አለው لفظ የሚባለው ነገር ብዙ ጊዜ እንዳልነው خلق بمعنى ምንድነው ብለናል مخلوق ማለት ነው مصدر ሆኖ የተፈለገበት ምንድነው اسم المفعول አሁንም ይሄ لفظ ያለው ملفوظ ለማለት ይሆናል ملفوظ بالقران مخلوق ነው ካልክ ቁርአን ምንድነው ይያልክ ነው مخلوق ነው ይያልክ لفظي እኔ መናገሬ እኔ ማንበቤ እኔ መቅራቴ ማለትም ሊሆን ይችላል ይሄ መልፉዜ ማለትም ይችላል እንደዚህ አይነት ማዕና ስላለው አስለን ለፍዙን ምን ማድረግ አይቻልም ምን ማድረግ አይሆን መጠቀም አይቻልም ለፍዚ بالقران مخلوق ማለት አይቻልም ይሄን ካልክ ምንድነው እየተባለ ጀህሚይና እንግዲህ ቁርአን እኛ ምናምነው ብዙ አድላዎች አሉ የአላህ Subhanahu Wa Ta'ala ምንድነው كلام تكلم به حقيقة يا الله سبحانه وتعالى صفاتنا يا الله صفاتك من عدلهم بلنا مخلوقك عدل الله سبحانه وتعالى الله النتو بأسمائه وصفاته صفاتك كسو من دنا عدلهم من لو وجه عدل سلذي لفظي بالقرآن مخلوق يعلى عنوانه ملو عنوان الدرس يسوي جهمنا طيب يعني نسخان جرسنا ودزن نملسالن طيب ومن قال لفظي بالقرآن مخلوق فهو جهمي ومن سكت فلم يقل مخلوق أو غير مخلوق فهو جهمي نسخة الشرح مبتدئ من وراء نملس بتعلم إياه هكذا قال أحمد بن حنبل وقال رسول الله صلى الله عليه وسلم إنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا فإياكم ومحدثات الأمور فإنها ضلالة وعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ يعني حديث انجدي وزي أسالفنوال بسنن أبي داود والترمذي كتر ذكروا أمتتوتال ترمذي كذقبوا بها حسن صحيح بلوتال الإمام الألباني صحيحنا بلوتال أرادتش 607 تلال في سنن أبي داود ሌሎችም እዛ ጨረስነው ዳዓይ منهاج النبوة ላይ በሰፊው አይተናል ይሄንን ሐዲስ ማን እንደቀረጀው ተወሰኑ ተለያዩ صفحات ብዙ صفحاتዎች ላይ አልፏል ያንን ኪታብ ሙራጃዓ ማድረግ አለብን ብለናል ተቀርቶ ዝም ካለ ይረሳል እንዳልተቀራ ስለሚሆን ስለዚህ ምን አሉ واعلم وقالوا ان من قال ያለ ሰውዬ لفظي بالقرآن مخلوق بقرآن يعني لفظ مخلوق نو ملو اللفظ يتتكم سو فهو مبتدع نوالو ينجا يمتنو نسخة ومن سكت زم على فلم يقل مخلوق ولا غير مخلوق قرآن دقمو مخلوق منو على لم غير المخلوق منو على لم هنا من هنا ينجدي واقف في باله الفرقة الواقفة እንግዲህ ተወሩዕን ያስመስሉና
ከነዛኞቹ ሸር ናቸው ብለናል እነዚህ እኔ አይደለሁም ያልኩት ያጨበባ አይመቱና አይመቱ اهل السنه والجماعه الواقفه في هذا القول واقفه ይባላሉ ከነዛ እንግዲህ እነዛ لفظي بالقران مخلوق ነው አሉ ወይ ቁርአን مخلوق ነው አሉ እኔ ግን ምን አልልም አሉ مخلوقም ነው አልልም غير المخلوق ነው አልልም አሉ سكت توقف ይሄ ደግሞ ምንድነው አሉ فهو جهمي ነው አሉ أي ينسب إلى جهم بن صفوان وجهمية ودفت بسفيه عمتلنا هكذا لك እንደዚህ قال أحمد بن حنبل الإمام أحمد بن محمد بن حنبل إمام أهل السنة والجماعة እንደዚህ ብለዋል طيب ይሄን المسألة ለመረዳት እንግዲህ ኢሓላ የሚያደርጉት ቁጥር አለ انظر السنة لعبد الله እንግዲህ عبد الله የማን ልጅ ነው ብለናል የኢማም አህመድ ልጅ አቡ አብዱላህ ይባላሉ الإمام أحمد የሳቸው ልጆች ሁለት አሉ ሁሉም ማሻአላህ ናቸው ሳሊህና አብዱላህ ይሄ አብዱላህ የሚባለው ምን ኪታብ አለው السنة የሚባል ኪታብ አለው እሱን ማየት ትችላለህ አንደኛ ጁዝ ገጽ 163 ومجموع فتاوى ابن تيمية ካለህ ደግሞ እሱን 12ኛ ጁዝ ከ359 እስከ 363 ዳራት ገጽ በተከታታይ ማለት ይሄንን መስአላ እዛ ላይ ታገኛለህ የኢማም አህመድን አተር ሌሎችም አታሮች ጭምር እዛ ላይ ይገኛሉ አሉ ስለዚህ الإمام أحمد ይሄንን ብለዋል من ተራሻቸው ደግሞ ማስረጃ ሲያመጡ دليل صاحب الكتاب رحمه الله وقال رسول الله صلى الله عليه وسلم يا الله ملائكتኛ ደግሞ እንዲህ ብለዋል طيب انه قالوا اي الامر والشان ነገሩ ጉዳዩ አሉ من يعيش منكم بعدي ከናንተ ከኔ በኋላ የሚኖራሉ فسيرى اختلافا كثيرا ብዙ ግጭቶችና ብዙ መለያየትን ሳያይና ሳያውቅ አይቀርም ያያላል ስለዚህ الله سبحانه وتعالى አሳውቋቸው ሐዲሱ الإرباد ابن سارية ብዙ ጊዜ ቀርተነዋል ይሄንን መሐዲስ طيب ብዙ መለያየትን ያያል كما نشاهد ونرى እና ይሄንን በሽታውን እንደሚከሰት الله سبحانه وتعالى አሳውቋቸው በወህይ ተናገሩ የበሽታውን መድኃኒት ተናገሩ መድኃኒቱ ምንድነው فإياكم ومحدثات الأمور إياكم ብዙ ጊዜ እንዳልኩት ተሕذير ይባላል ተጠንቀቁ አስጠነቅቃችኋለሁ ከምንድን ومحدثات الأمور አዳዲስ ነገሮችን በእስልምና በዲን ዙሪያ ያሉ አዳዲስ ነገሮችን በጥብቅ በኃይለኛው ተጠንቀቋቸው ለምን فإنها ضلالها በዲን የሚመጡ አዳዲስ ፈሊጦች ምንድናቸው አሉ ጥሜቶች ናቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያላስተማሩት ያላወቁት ሱሐቦች ሪድዋኑላሂ ዐለይሂም አጅመዒን ያላወቁት ያላስተማሩት ያላመኑበት ፍቅር ይሄ ጥመት ነው ስለዚህ እዛውን መውዱዓችን ላይ ምን ማለት ነው القول بخلق القرآن አይታወቅም ቁርአን مخلوق ነው የሚል ከሰለፎች ምን የለም እየተባለ ነው እንመለሳለን ሸርሑ ላይ طيب ስለዚህ ይሄ አዲስ ነው ማለታቸው ነው صاحب الكتاب ይሄንን ሐዲስ እዚህ ማምጣታቸው قول الجهمية في هذه المسألة توقف ማድረግም ሆነ በግልጽ مخلوق ነው ማለት በዲን የመጣ ፈጠራ ስለሆነ ጥመት ነው ከዛ በኋላ ምን አሉ عليكم بسنتي ይሄ ደግሞ ምን ይባላል عليكم اغراء ይባላል ያዙ ይኖርባችሁ بسنتي ማለት የኔን ሱና ያዙ የኔ ሱና ይኖርባችሁ ይኖር በእናንተ ላይ وسنة الخلفاء الراشدين የخلفاء الراشدين አሉ እንግዲህ አራቱ አቡ በክር ወዑመር ወዑስማን ወዓሊ رضي الله عنهم جميعا ኺላፋቸውም አሁን እንደዘከርኩት ነው ደረጃቸውም አሁን እንደተዘከረው ነው ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀጥለው ኸሊፋው ማናቸው አስዲቅ በደረጃም እሳቸው ናቸው ከሳቸው ቀጥለው ዑመር በደረጃም በኺላፋም ከሳቸው ቀጥለው ዑስማን በኺላፋም በደረጃም እዙ ኪታብ ላይ
يتشالون بلنا قتلوا الرابع علي بن أبي طالب رضي الله عن الجميع إن ينسون سنة يازو المهديين الله يقناتشو يمراتشو يهونو وعضوا عليها بالنواجذ بترس بقنطاطيቻችሁ እንግዲህ ነክሳችሁ ያዙ ይሄን ማለት አለይኩም ካሉ በኋላ እንግዲህ ተውኪል ነው ሊያስለቅቅ የሚሞክር አካል ባለ ማለት ነው በዛ ሰዓት እነዛ ጀህሚያ ሙዕተዚላዎች አሁንም እንደሚያመጡት ወደፊት ሱናን እንዳጠፉና አህሉ ሱናን ወደ ወህኒ ቤት እንደ አስገቡ እንደገረፉ እንደገደሉም ሁሉ ይሄ ነገር ይቀጥላል አሁንም አለው ተምኪን አላገኙ ሆኖ ነው እንጂ ያሸበ والله يفعلون الافاعي باهل السنه ያሉ ፊረቆች በጣም ከጀህሚያና ከሙዕተዚላ ቢበልጡ እንጂ የማያነሱ ናቸው ስለዚህ መጠንቀቅ አለብን ዲናችንን ማወቅ አለብን ዲናችንን መማር የተማርነውን ያወቅነውን ማስተማር እንዳንጠምና እንዳያጠሙን ሌሎች እንዳያጠሙን ትውልዳችን እንዳይጠም እና በጥርሳችሁ በቀንጣጣችሁ ነክሳችሁ ያዙ الحديث كما اسلفنا اخرجه ابو داود قدم يتبالو ቁጥር ነው 4607 ይመጣ ይሆናል في السنه كتاب السنه ላይ ወደፊት ይመጣልና والترمذي 3676 وابن ماجه 42 في المقدمه ማለት ነው وابن حبان امستኛ حديث ሁላቸውም من حديث العرباد بن سارية رضي الله عنه وصححه الألباني في صحيح الترغيب والترهيب صحيح الترغيب والترهيب لا الترغيب والترهيب እንግዲህ كتابه اصله للمنذري صحيح الترغيب والترهيب ግን የማን ሊሆን ነው للألباني እዛ ላይ 37ኛ حديث صحيح ነው ብለውታል ይላል شرح حاشيه ላይ ደግሞ ሌላ ቦታ እንደ صححሁት ነው የተናገሩት في سنن ابي داود እዛው 4607ኛን حديث بتجلس حكم الألباني يلنا من إلها صحيح حكم الألباني يلنا من إلها صحيح فلذه ينزه سوى الشابابات قرآن لفظي بالقرآن مخلوق وي قرآن مخلوق وي دقم توقف مادرك عادقنيانو أنت لا تخجل في السنة للإمام أحمد ما سألفنا لك عيد كم قرآن الله كلامنا مخلوق عدلم كمالت لا يضعف متن كرتنا للقرآن ما شبه رمضان المفات نوال قبله يا منو رمضان يا هوني ያለፈው ሳይል የዛኛው ረመዳን ያው ቀናቶች አጭሮች ስለሆኑ አሽራ አዋኺር ላይ ስለነበረ ታልተለቅ አትለቅ ፈጠን አደገን ቢሐምዲላህ ወፈضله ጨርሰናታ እዛ ላይ መትን እናገኛለን في السنه لمن يالن للامام احمد اصول السنه للامام احمد እዛ ላይ اصول السنه عندنا ምንድነው ብለው የሚጀምሩት ኪታቡ تمسكوا بما كان عليه أصحاب رسول الله صلى الله عليه وسلم والاقتداء بهم وترك البدع عندما لا يجمرال الزالي من ضمن الفقرات الموجودة هناك قرآن مخلوق عيد لم كمالت من يرجلال عيد كما يسانو قرآن الله كلامنا يجيت أتشين كلامنا وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغه مأمنة وكلم الله موسى تكليما توكير نبلنا له مصدر تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله سلازي يا الله صفات يا الله باهرينو مخلوق አይደለም ብለን اهل السنه والجماعه እንደመሆናችን በዝህና ምናለን ይሄንን ያላለ ተወቁፍ ያረገ ብሎም አልፎ ደግሞ መخلوق ነው ያለ ወይ ለፍዝ ቢልቁርአን መخلوق ነው ካልክ ወደድክም ጠላህም እነዛኛዎቹ ቡድኖች ላይ ገብተሃል فالقرآن كلام الله غير مخلوق وكلام الله صفة من صفاته ومن قال إن شيئا من صفات الله مخلوق فهو كافر هكذا قرر أهل السنة والجماعة طيب انظر أصول الاعتقاد أصول اعتقاد أهل السنة والجماعة للالكائي بتحقيق الشيخ الدكتور أحمد بن سعد الغامدي ولتنيا مجلد 344 ገጽ ይላል وقد ذكر اللالكائي مقرات يفلكت اصلا يهنن لببال وقد ذكر اللالكائي عن 550 عالما من السلف سنت علماء ያገኘና شباب عن 550
وخمسين عالما سنت مالتنا 550 عالم كالنسو نقلوا الذكر على وسطوا لله من السلف كلاتهم انغدي من سلف هذه الامه انهم قالوا من قال القرآن مخلوق فهو كافر سنت اماموچ አጀባ ቁጥር ያዙ 550 عالما ሊጨምርም ይችላል እንግዲህ እሳቸው ያመጡት ومن قال بأن لفظه بالقرآن مخلوق فهو مبتدع جهمي ضال እነዛው 550ዎች ደግሞ ይሄንን ብለዋል لفظه بالقرآن مخلوق ነው ያለ ደግሞ مبتدع ነው جهمي ነው ضال ነው وكذلك من سكت ولم يقل إنه مخلوق ولا إنه غير مخلوق فهو أيضا جهمي ضال الواقف المتوقف والحيران السم جهمينا ضالنا طيب فإخبار الله صريح بأن القرآن كلام الله ومن لم يقل ذلك فقد كذب الله في خبره وإنما حذر أهل العلم وعلى رأسهم الإمام أحمد رحمه الله لفظ بالقرآن مخلوق كملوا انقدي استنققوا إلاون حكمة سنناقروا من أن يقول قائل لفظه بالقرآن مخلوق تمالت يستنققوا لأن إطلاق اللفظ يحتمل أن يراد به نفس اللفظ أو الملفوظ به اللفظ بالقرآن مالت أنت من ناقره راسه ياسي ذال بلنا المصدر نوكال أنت من ناقره لا شك أنه من دنه مخلوقنا أنت سرانه قل لفظي مالت ملفوظ به نياهن ما نبو مالتنم ياسي ذال ما نبو مخلوقنا وكالك من هونك شقر يهنن سلم ياسيس لفظه بتام يستنققوا لفظ بالقرآن مخلوق كمالت بتام يستنققوا الإمام أحمد وغيره من أئمة السلف يهن سلم ياسيزنا ومن أجل هذا الاحتمال حكموا على من قال بأن لفظه بالقرآن مخلوق بأنه مبتدع جهمي وبالله التوفيق سلزي نجدي عندنا خطر فكر الجهمية على الأمة بصفي وايتنا ሁለተኛ لفظ بالقرآن مخلوق ምንድነው ብለናል ያለ እሱም እንግዲህ አሁን የተባለውን አላለካይ ከስንት አይማዎች ተጠቀሱ ብለናል ይሄንን ቦታ ሙላሐዛ አድርጎ ማያዝ ምልክት መልሑዛ ተንቢህ ምናምን የሆነ ነገር ጫር ይደረጋል ሸርሑ ያለው ሰው ስትፈልገው ምን ታገኘዋለህ ምልክት ካረክበት ሲቀሩ ያሸው ድሮ እንኳን ፍቂ ምናምን የሆነ ቦታ ሲያገኙ መጥለብ ይላል ዳሩ ላይ ሐሺያው ላይ ምንም ይጽፉበታል ያልኩን መጥለብ ይሉና ይጽፉታል ያ መጥለብ የሚለው ቦታ ላይ ምን አለ ማለት ነው የሚፈልግ ነገር አለ ማለት ነው እዛ صفحه ላይ ተፈልክ في هامش الكتاب زላይ صفحه كذا የዛ አይነት መስአላ بحث ያለው እዚሁ ኪታብ ላይ صفحه كذا ብለህ ዳሩ ላይ ከጻፍከው ስትፈልገው ምን ታረጋዋለህ ታገኘዋለህ አይ ዝም ብሎ مرور الكرام على اللغو ከሆነ ምን ይሆናል ይያልን ነው ያስቸግረናል በኋላ طيب نواصل منشأ هلاك الجهمية جهمياዎች የጠፉበት መንሰኤው ምንድነው እንግዲህ እነሱ ወተዋል እየተባለ ነው እንደ كثير من الائمه መንሰኤው ምን ስለሆነ ነው ለምንድነው የጠፉት ለምንድነው ከእስልምና የተንዳለጡትና የተንሸራተቱት እሱ ወደፊት የሚመጣው አባባል ይመልስልናል طيب واعلم انه انما جاء هلاك الجهميه انهم فكروا في الرب عز وجل فادخلوا لما وكيف وتركوا الاثر ووضعوا القياس وقاسوا الدين على رايهم فجاءوا بالكفر عيانا لا يخفى فكفروا وكفروا الخلق واضطرهم الامر الى ان قالوا بالتعطيل وقال بعض العلماء منهم الامام احمد بن حنبل الجهمي كافر ልብበ ሳቸው እንግዲህ ጀህሚ ተከትሎ መስገድ አይቻልም ይላሉ ብለናል الامام احمد ምክንያቱ ምንድነው ብያለሁ ስለሌለ ነው እስልምናው ውስጥ አለዛ ሰውየው ሙስሊም ነው ተተባለኮ ብለናል ቃዒዳ ካሁን በፊት መስአላውን ሐስም አድርገናል በየጊዜው መሻኪል ማምጣት አያስፈልግም ሰውየው ሙስሊም ነው ወንጀለኛ ሙስሊም ከተባለ ለራሱ መስገዱ صحيح ስለሆነ ሶላቱ ሌላ ሰው ምን ማድረግ ይቻላል ብለን ማስገድ ይቻላል ባይሆን ይስባል ዑሳት ፈሰቃዎች አይማ ይረተባሉ ማለት አይደለም ሌሎች ከረተቧቸው ሙስሊሞች ናቸው የሚባል ከሆነ ካልወጡ ልትከተላቸው ትችላለህ ጀህሚ ላይ መከተል አይቻልም የተባለው ምን ስለሆነ ነው ይላል طيب
ليس من أهل القبلة حلال الدم لا يرث من قريبه المسلم مالتنا ولا يورث مسلم قريب قال لأنه قال يكفر لا جمعة ولا جماعة ولا عيدين ولا صدقة وقالوا من لم يقل القرآن مخلوق فهو كافر واستحلوا السيف على أمة محمد صلى الله عليه وسلم وخالفوا من كان قبله وامتحنوا الناس بشيء لم يتكلم فيه رسول الله صلى الله عليه وسلم ولا أحد من أصحابه رضي الله عنه وأرادوا تعطيل المساجد والجوامع الزلال إلى فكرة أسكمتالو زدرس نفسرونا أنكم مالا إن شاء الله نسمع بعض الأذان ساعته وندرس على أذانه طيب من قالوا واعلم وقال عنواننا من دان رسا إنما جاء يمتعوال واعلم وقال أنه أي الأمر والشأن نقروا قداه إنما جاء هلاك الجهمية يجهمية متفات مساساتቸው የተከሰተው የመጣው أنهم በመሆናቸው ነው አሉ فكروا في الرب እንግዲህ يا شباب አንተ ማን ነህ ስለ አላህ የምታስተነትነው አንተ ማን እነሱ እንግዲህ ምን ተጠቀሙ አቅላቸውን በአቅላቸው አላህ ማወቅ ፈለጉ ለአላህ እንደዚህ ነው ይሄ ይገባው والله እንደዛ እኮ ነው የሚሉት يا شباب حتى الاشاعره والماتريدي الله ይሄን ማድረግ አለበት ይሄን ማድረግ የለበትም ይሄ ይገባው ይሄ አይገባውም ለአባባል የሚገባው የማይገባው ለመሆኑ ምንድነው ማስረጃ አይ አልዓቅል ይቅተዲያል አቅል ምንድነው አሉ ስለዚህ ስለ الرب سبحانه وتعالى ስለ አላህ አፈርም አሳልፈናል ሲሐቲ ከዛ ከዛ ተብሎ ዙ ኪታብ ላይ አሉ ስለዚህ የተሳሳቱበት የጠፉበት ምክንያት ስለ አላህ ስላስተነተኑ ነው فادخلوا ከዛ በኋላ ምን አስገቡ لما الله ለምንድነው የሚያረጋው وكيف እንዴት ሆኖ ነው እንደዚህ የሚሆን ያላህን ሲፈት እኮ لا لما የለም كيف የለም ብለናል አሳልፈናል እዛል وتركوا الاثر اثرن نصن تو ووضعوا القياس قياسن አስቀመጡ وقاسوا الدين على رأيهم دين እንግዲህ አላህን Subhanahu Wa Ta'ala ትናንት እንዳልነው አያቱን አህካሙን ቁድረት الرب አምርና ነህዩን በአቅላቸው ላይ ፈሰሩት በአቅላቸው ላይ ሐምል አረጉና ማዋፈቀሁ ወቀቢሉ وما لم يوافقه ردوا ስለዚህ ይሄንን በማድረጋቸው በዚህ ነው የጠፉት فجاءوا بالكفر عيانا واضحا جليا جهارا ማለት ነው عيانا ማለት በኩፍር በግልጽ نهارا جهارا كفر يزو متو لا يخفى أنه كفر مهونو منهم ما يسور ما يدبك يهونن قلس يهونن كفر يزو متو استوى الله على عرشين آية سبتو ابن المبارك من بلغال بلنا يا شباب استاتهم كم يكفروا ناس بشرح ابن أبي العز في الأواخر تراك وجهني الناقر على الزالي مراجع عرب ابن المبارك جهميان كمنا يقطراتهم بلنا من الفرق الإسلامية يقطراتهم نحكي قول اليهود والنصارى ولا نحكي قول من أهل الساج ما نفهمش يا شباب አይሁድና ነሳራዎች እንኳን ቢስተዋء ኢላ ምን ያረጉናል ይላሉ ይስማማሉ ይላሉ እኮ ሙስሊሞች ጋር እንግዲህ ነገሩ እነሱ በሐቅ ላይ ናቸው ማለት አይደለም አንዳንድ መስአላ ላይ يا شباب ሰዎች በአጠቃላይ ምን ያረጋሉ ይስማማሉ ብዙ ላይ ይخالፋሉ ግን ጃህሚያ በዚህ እንኳን አይስማሙንም طيب ስለዚህ كفر مهونو ما يسور اختفاء بما يهون قلص بوانا كفر السن يزو متو وأكثر الخلقة إلال እንግዲህ أكثره የሚባል ከሆነ ይቻላል አልዛ ከፈሩ ነው እዛኛው የቀራነው ይሄ ከፈረ ላዚም ነው ሙተዓዲ ለማድረግ ስንፈልግ ምንድነው የምናረገው ብለና ከፈረ ራሱ ከፈረ ማለት ነው ሌላና ከፈረ ለማለት فاون እንሸድደዋለን ተضعيف ይባላል ከፈረው ማለት ምን ማለት ነው አከፈረው ሙተዓዲ ሆነ አክፈረው የሚባል ከሆነ አልሙሂም ወደ ሉጋ እንመለሳለን طيب እንግዲህ ወይ ደግሞ ወደ ሌላ ነሊዮት قتل الانسان ይልና ምን ይላል في سوره عبسه قتل الانسان ما أكفره نعم
زال انجدي افعال التعجب كمن ايسوغم بلنا طيب على كل الاحوال افعال التفضيل بزه ميمطا كهونه المهم ما اكثروا قالوا يهونو ያኛው ደግሞ ምንድነው واكثروا الخلق ማለት ፍጡራንን እንዳለ የነሱን አስተያየት ያልተቀበለን አከፈሩ ነገሩ ወደ ምን አስገደዳቸው አሉ واضطرهم الامر حتى قالوا بالتعطيل ጉዳያቸው እንግዲህ ፈተን ምናሉና መጨረሻ ላይ ወደ تعطيل ገቡ تعطيل ማለት ማራቆት አላህን Subhanahu Wa Ta'ala ከአስማኡም ከሲፋቱም ምን አረጉት ጨርሶ ባዶ አረጉት ይሄንን በማድረጋቸው ከእስልምና ረሱ ተዓጠሉ ቀልባቸው ውስጥ ኢማንና እስልምና ወጣባቸውና ወደዛ የሄዱበት ምክንያት የጠፉበት ምክንያት ተፍኪሩሁም في الرب ስለዚህ ስለ አላህ እንግዲህ የሚነግረን እምነት እኮ የሚባል ነገር ብዙ ጊዜ ደጋግም ያለው ያሸባል አቂዳ ነክ ነገር ማስረጃ ምን ይዘው ከምንድን ብቻ ነው ብለናል ከወህይ ብቻና ብቻ ወህይ እንግዲህ ወህይ ቁርአንም ወህይ ነው ብለናል ሱና ምንድነው ብለናል ወህይ ነው ብለናል በአላህ ዙሪያ ለአላህ ያለው ይሄ የለውም አላህ እንደዚህ ነው ይባላል አይባልም ለማለት እዚህ ላይ አይደለም ምን መጣው ቂያስ ላይ አይደለም ምን መጣው ሰዎች ኢጅማዕ ላይ አይደለም ምን መጣው ይህ መስአላ ቁርአን ላይ አለ የለም አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ ራሱን ከወሰፈ ራሱን በወሰፈበት እንወስፈዋለን في حديث صحيح نبياتنا صلى الله عليه وسلم أعلم الخلق به صلى الله أكو نبياتنا صلى الله عليه وسلم من بلوال أنا أعلمكم بالله وأتقاكم له صلى الله عن طود قاموا ببال عند نبياتنا صلى الله عليه وسلم يميوك يلم الله نم عند نبياتنا صلى الله عليه وسلم يمفرا يلم سلازي ساتشو حديث لاي يثبت نجر كاله بس نو من ناوكو الله سبحانه وتعالى كولت وجه مسألة عقدي كونه من አናረግም ይያልን ማስረጃ አንቀበል ስለዚህ አሁን እነዚህ ሰዎች ይሄንን አثر ነስን ታውና በምን በኩል አቂዳ ማስበት ፈለጉ በፍክር በአቅል በመናምን ከዛ አቂዳን አጡና የወጡበት የጠፉበት ምክንያት ይሄ ነው አንተም እነሱን የምትከተል ከሆን ፍክር ተጠቀማለሁ ካልክ የነሱን ፈለግ የነሱን ያጋጠመሃል ስለዚህ እኛ حاسبال لكتابنا لقرآن عظما مستتعلم قرآن حديث يديناችን አስሎች እነሱ ናቸው ለነሱ ደረጃ ሰተን እነሱ ያሉትን ሱሐቦች እንዳሉት እንደተረዱት አሰለፉ ሷሊህ እንደተረዱት ተረድተን አጽድቀን መያዝ ይገባናል በዛም ቀጥለው ምን አሉ وقال بعض العلماء ከዑለሞች እንግዲህ ከፊሎቹ አሉ መስአላው ምንድነው ይያሉ ነው ልብ እንበል جهمية تكفير الجهمية اجمعنا لنلنا اجمع عدل من لنلنا ها بعد يالو بعد مالت من مالتهم كفيلوش مالتهم علماء كلهم عدل علماء الإسلام بس من نفس عيون بعض العلماء قالوا لنا هي كلمة بعد ما يزال بعد مالت من مالتهم كفيل مالتهم سلازي بعد علماء السنة من قالوا منهم أحمد بن حنبل رحمه الله أي كالنزاع علموش ينقدي جملة معترضة يبالال الإمام أحمد يقنوا باتشو الله قدم لي الإمام ما ننقطرنا ابنه المبارك ساكم يعني لالو بيه مصدر ما عمتجال كالنزاع كعلماء مكاكل الإمام أحمد بن حنبل يقنوا له يقال ما يقول انقدي ودفت ميمتاونه منهم أحمد بن حنبل رحمه الله من دنو يالنا جملة معترضة بين القول وما قوله الجهمي من عند مالتنا وقال بعض العلماء الجهمي كافر ما قول القول هنا جهمي كافر نوالو من بينهم أو منهم وعلى رأسهم الإمام أحمد ليس من أهل القبلة كقبلة بالبيتو تشايد እንግዲህ አህሉ القبلة እኮ ሲባል ያሸባ ብዙ ፊረቆች ይገባል ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም في حديث عام مطلق ሆነ ሐዲሳቸው ላይ ምን ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ ቂብላችን የሰገደ ዘቢሐችንን የበላ የሆነም ሌላም ነገር ዘክረው ሙስሊም ነው له ما للمسلم وعليه ما على المسلم እንግዲህ ሐዲሱ عام ነው የሚባለው እዛ በኋላ ይሄንን ሐዲስ የሚቀይዱ
ሌላ እንግዲህ ሂጅራኑል ሙብተዲን የሚቀይዱ ሌሎች ደግሞ ከዚህ አባባል ደግሞ የተቀየደ ሌላ ሐዲሶች አሉ። ይሄንን ዓም ይዘው ወይ ሙጥለቁን ይይዙና ሙስሊም ሁሉም ምንድነው የሚለው በራፊዳ ወገው ምንድነው ማስረጃ ስትለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም من صلى صلاتنا واستقبل قبلتنا واكل ذبيحتنا ምን ብለዋል ይላል። ሙስሊም ማለት ይሄ ምንድነው የሚባለው ሐዲሱ ይያልኩ ነው አጀባ ሙጥለቅ የሚባል ሐዲስ ነው። ሙጥለቅ ሙቀየድ ሲመጣ ምን ያደርገዋል እንላለን ይገድበዋል። ሌሎች የሚገድቡትና የሚخصሱት የሚቀይዱት አሐዲሶች አሉ። ስለዚህ አልሙሂም አለል ቂብላ ከሚለው ገብተን ነው ምን አህለል ቂብላ አይደለም አሉ። ከዛም የተነሳ ሐላል ወዳሚ ደሙ ምንድነው አሉ የጀህም ሐላል ነው። ስን እንግዲህ ካፊር ስለሆነ ሐላል ወደም ነው። الكافر ليست له عصمه እንግዲህ ذمي ካልሆነ አህድ ከሌለው ካፊር ምንድነው ያሸባ እዛ في صلح الحديبيه ማምጥተና ያ ሰውዬ በቃ የግር ብረት ታስሮ ሲመጣ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሊመልሱት ሲሉ ዑመር ሰይፉን ቀረብ ያደርጉለት ነበር ለሱ አባቱን እኮ እንዲመታው ማን ነው ብለናል። ሰውዬው ያጀባ ሰልፈናል እዛለ አቡ ጀንደል ነው ማን ነው ሱሃይል ኢብኑ አምር ልጅ ሰይፉን ጠጋ ወደ ልጁ አባቱየው እዛ እየተደራደረ አናቱን አንገቱን ምን እንዳረገው እንዲቃላው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላ ተስማምተናል አሁን ወደ እናንተ የመጣ ሊመለስ ተብሏል አላህ ፈረጀን ወመخرጃ ያደርግልሃል ተመለስ አሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ሻሂዳችን እዛ ላይ አሁን ለምንለው ዑመር ጠጋሉና ሶብራሉ ያባ ጀንደል انما دم احدهم دم كلب እነዚህ አባትህን ጨምሮ ኩፋር ቁረይሽ ደም እኮ አሉት የምን ደም ነው አሉት የውሻ ደም ነው ምንም ደም ግምግ እነሱን አላህ Subhanahu Wa Ta'ala የሚያስመቸን ጊዜ ይመጣል እስከዛ አንተ ምን አበላሉ አላህ ፈረጅን ወመخرጃ አረገለት አመለጠ እና አቡ በሲር የሚባል ሰውዬ ነበር ያመለጠ ጋር ተሰባስበው ያንን በንድ ራሱ ሰልሞ የመጣል ልትመልሱ የሚለውን በንድ ምን አስደረጉት ብለናል አሰረዙ ሶብር ያስፈልጋል። አሁን የገባ ነው በምንድነው ሐላሉ ደም ማለት እንደዛ ደሙ ሐላል የሆነ ነው። ላ يرث ولا يورث ሙስሊም በተሰቦች ካሉት እነሱ ሲሞቱ ምን ያረግም አሉ አይወርስም። እሱም ቢሞት ሙስሊም ዘመዶቹ ምን ያረጉትም እንግዲህ ያጀባበን መስአላ ያላወቀ ሰው ነው። አንዳንድ ሰዎች ሙስሊሞችን የሚያከፍሩ ሰዎች አንድን ሰው ካፊር ማለት እንግዲህ يترتب عليه او تترتب عليه اشياء كثيره ብዙ ነገሮች አብረው ይመጣሉ። ስለዚህ ምላሳችንን መያዝ አለብን። ይሄን ጀህሚ እንግዲህ ብዙ ነገሮች ይላሉ ብለናል። ከነዛ እንኳን እነዛ ሁሉ ሲሰበሰቡ ከፊሎቹ ራሱ ለማክፈር ምን ያደርጋሉ ብለናል በቂዎች ስለሆነ طيب ለምንድነው لانه قال الجهمي لانه الجهمي قال لا جمعه نفيه جماعا نفيه عيد لما على عيدين الاضحى والفطر ولا صدقه زكاه وقالوا سلالوا نوال ان من لم يقل القران مخلوق فهو كافر قران مخلوق አይደለም ان من لم يقل يعلاله القران مخلوق قران مخلوق ነው ያላለ ምንድነው አሉ አከፈሩ። ስለዚህ እሳቸው ኩፍርን እስልምናን ምን አረጉ ገለበጡት ነገሩን። ቁርአን መخلوق ነው ያለው ምንድነው ይያልን ነው እኛ ያሰበው ከስንት ዑለሞች ተነቅሏል ይያሉ ነው ላለካይ። እነዚህ ደግሞ ቢልዓክስ ቁርአን መخلوق ነው እማይል ምን አይደለም አሉ። ይሄን ስላለ واستحل السيف على امه محمد صلى الله عليه وسلم ሰይፍን አበቁ። እንግዲህ እኛን እነሱን ሙዕተቀድ ያላረገ ምን ያረጋሉ መግደሉ ይቻላል። ሰይፍ ለሱ ሐላል ነው ሰይፍ ይሰጣዋል ብለው ይሄንን ስላሉ የከፈሩት ለዚህ ነው። وخالفوا من كان قبلهم ከነሱ በስተፊት የነበሩን ትውልዶች من الصحابه والتابعين لهم باحسان በአጠቃላይ እነሱን ምን አረጉ ስለخلፉ አዲስ መንገድ ስላመጡ وامتحنوا الناس ሰዎችን ስለፈተኑ امتحان ማለት ፈትን መፈተን ማለት ነው መሞከር بشيء بنجر لم يتكلم فيه رسول الله صلى الله عليه وسلم يا الله ملائكتኛ ባልተናገሩበት ነገር ይሄውን ያልነው مساله ماذا خلق القرآن ولا احد من اصحابه
ከነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባልደረቦች ረዲየላሁ ዐንሁ አንድ እንኳን ሱሐቢ ያላለውን ነገር አምጥተው የሚፈትኑ ስለሆነ ይጠይቁሃል። በዛ ሰዓት ሪአሳ ለነሱ ስለሆነ እንግዲህ رئيساቸው አህመድ ኢብኑ አቢ ዱአድ ይባላል ቃዲ المعتزلة እሱ ነው እንግዲህ ተሰለጠ على المأمون በዛ ሰዓት الخليفة العباسي ማን ይባላል ብለናል ብዙ ጊዜ እንዳል مأمون ይባል ነበር اسمه اسم جيد لكن افعاله ليست جيد እሱን ቁርአን መخلوق ነው ማለት ውስጥ አስገቡትና ያዙት ኸሊፋው ከዛ በኋላ امتحن الناس على هذا ሰውየውን ሙስሊም መሆንና ካፊር መሆኑን መለየት ማወቅ ከፈለክ ምን አርጋሉት ይሄንን መስአላ እንግዲህ ብለናል አስራ ምርኮኞች እንኳን ሲመካክ ሲለያዩ ሲለዋወጡ ሰቀራኑ ኪታብ ላይ ያሸበ عادة التاريخ እኮ ነው ሙስሊሞች እንግዲህ ያም ሆኖ ጂሃድ ይደረግ ነበር ከሙስሊሞች የተማረኩ አሉ ከካፊሮች የተማረኩ አሉ በስምምነት መሰረት ተባዱል الاسرى ተስማሙ واضح يا شباب እና ምርኮኛ መለዋወጥ ማለት ነው ካፊሮች የወሰዷቸውን ሊያመጡ ሙስሊሞች የማረኳቸውን ለማልሰጡ ለኩፋሮች እዛ ላይ امتحان አመጡ ከዛ ካፊሮች ጋር ያሉ ሙስሊሞች ሊመጡ ሲሉ እዛ ኩብሪው ድልድዩ ላይ ጥያቄ ይጠየቃል ቁርአን መخلوق ነው ትላለህ አትል ምን ለማድረግ ነው ያሸባብ ነው ካለ ምን ሊሆን ነው ሙስሊም ነው ተብሎ ሊመጣ ካላለ ውሃ ውስጥ ደጅላ ሊጨምሩት ዋ እንደዚህ እየተደረገ ሁሉ አልፏል ያላለፈ መሳይል ስለዚህ ይሄን ስላረጉ ይሄን የሚያረግ እንደታይ ካፊር ነው የተባሉት ለዛ ነው ይሄን امتحان በሰዎች ላይ አመጡ ይሄን ደግሞ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላሉትም ከሷሃቦችም አንድም አላለውም ያንን ነገር አምጥተው ለሰዎች መፈተኛ ስላረጉ ለዚህ ነው የከፈሩት ወአራዱ ስለፈለጉ ነው አሉ تعطيل المساجد والجوامع مساجدዎችንና ጀዋሚዕም ያው ነው እንግዲህ من العطف الخاص على العام مساجد ማለት ትናንሾቹም ቢሆኑ ትላልቁም ቢሆን مساجد ይባላል ጀዋሚዕ የሚባለው ግን ደግሞ ምንድን ሲሆን ተለቅ ያለው ጁሙዓ የሚሰገድበት ምናምን ተላልቁ እሱ ጃሚዕ ይባላል ሙፍረዱ ስለዚህ من العطف الخاص على العام مساجدዎችና ጀዋሚዖች ባዶ እንዲሆኑ ስለፈለጉ በዛ የተነሳ بعض العلماء ومن بينهم من ذكروا عليه سويه الامام المبجل امام اهل السنه والجماعه الامام احمد بن محمد بن حنبل ابي عبد الله او ابو عبد الله እሳቸው ጀህሚያ ኩፋር መሆናቸውን ነው ያጸደቁት በዛም የተነሳ ጀህሚ ተከትሎ ምን ማድረግ አይቻልም ማለት እሳቸው መስገድ አይቻልም ያሉት እነዚህን አሁን የሚመጡ ወደ ተጨማሪዎች መሳኢሎች አሉ እነዛን ስለሚሉ በነዛ ምክንያት ከእስልምና ስለወጡ ነው ስለዚህ ፍክሩል ጀህሚያ ድሮ ግልጽ ነበር ሶፋቸው الناس كانوا يتقونه ይጠነቀቋቸው ነበር አሁን ደግሞ بسم السنه والدفاع عن السنه والله رجال الحديث ምናምን مصطلح ምናምን በደንብ የሚያውቁ አሉ وهم مع ذلك جهميه ويدافعون عن الجهمي ስለዚህ ይሄም ተሰትረውም ያሉ አሉ እነዛ ግልጽ የወጡትም አሉ على كل الاحوال لكل سلف خلف ብለና ያለፉ ሁሉ ጀማዓዎች አሁንም ምን አሏቸው ይያልን ነው ምትካሏቸው አዝናቦች አሏቸው ስለዚህ እኛ ከዛ ሰላም ምን ሆነው ኪታብ ወሱናን ስናውቅ አላፈህ ሚስተለፍ ሷሊህ ስለሆነ በዕልም ላይ ትኩረት ማድረግ አለብን ያሉ ወጣ ያሉ ፍረቆችን ራሳችን ተጠንቅቀን ሰዎች እንዲጠነቀቋቸው ማድረግ አለብን እነሱ ምን አህል الحق ያስተነቀቁ አንተ ከነሱ ማስጠንቀቅ ምን ያስፈራል ይሄው ጀህሚያዎች ምን አሉ ቁርአን መخلوق ነው ካላልክ ካፊርና ቁርአን መخلوق ነው ካልክ ካፊርና ማለት አንተ ምን ያስፈራል አኢማዎች ሰለፎች ይሄንን ነው የሚሉት ስለዚህ ቁርአን መخلوق አይደለም ያላህ صفه من صفاته ነው ያላህ صفات مخلوق አይደለም ነው ብዙ መሳኢሎች አይተናል بسمانه من التقم الله يرجع نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين